اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. سلام رحمت برکت دلوانی خدا لسر و توان به انشاءالله. گلی باورمند این هجا و برومت خدای دلوان سیستم که وصا خوش نصیب مکریه که بنگه هاوی لسر عدالتیه، لسر خوشیتیه، لسر اوینتی و محبتیه که اوج سیستم زکاتیه. لگور اسلام پیروز گر سازمان زکات در باز جیان ببه دنابرا چند سال آندا کس نامینه فقیر، هر کس زنگین ببه. لگور لیکولینا کوهاتیه کرن لگور ویدمه ها ساله در دور 15 تریلیون زکات چه دبه. افجی هجماره که نه هنده که گر اب به اوایه که عادلانه وره بلاف کرن نابرا فقیران داد نابرا چند سالان دا کس نامینه فقیر، هر کس زنگین به. لارا لگور اسلام زکات حتی ساله که نایدان لگور کو دولمند ببه کو بکار به ایدی خواه خودید که محتاج زکات نبه پی اوی تیتدان جرا. اوه ها راستی ها بنگه ها اسلامه ایرو دجیان داتنه او تشتکی دنه لیم هیویدارنج رب عالمه که روژه کی زیترین در باز جیانه ببه سیده بده زمان هزار رحمه خدا لبه پر هیوی داره و هیوی جدتن دبیجه هیوی دار بن ده پیشرو جدا دنگ هری بلندر ببه دنگ اسلامی و ام وصا هیوی دارن ام وصا باورنجی لورا مروواهی کتن نوا چامه را که دا نکارن درکه بنیدی خلاصی تنه دی اسلام راستین دایه نه دی اسلام آن مسلمان سخته کار دایه دی اسلام آن دانی نه دی اسلام قرآن دایه و ام سیستم اسلامی سازمان اسلامی دما که ام دنه بر قانون بشری زاگون کمروان چکرنه و که کاپیتالیست و سوسیالیزم اسلام یا هری پیروزه یا هری خوشه میناک ده کاپیتالیست دا دولمند هر دولمندتر دبن هر خورتر دبن فقیر جی هی بلنگاستر دبن و تینه پرچقاندن. ده سازمان سوسیالیزم دا جی فقیر بله تینه را کرن اما دولمند زنگین تینه پرچقاندن. چما لورا او سیستم فقیر و زنگینان تخته وکا هفت بجه هون همیش ریکی هفت بی مالی ده مالی زنگینان تو نهد بجه زنگینی کارن ببنه خودیه تو مالی تو کدو امکی او کدو امک آکوب سالان دانه کی سواند چه لی اسلام ها پیروز چید که بجه گلی دولمندان مون خودیه مالی خوانه او کدو امک آوه یا ویا کس نکاره جوا بستینه حقی کسی تو نبستینه لی تفج یاوانینه ده مال ودا ده ثروت ودا حق فقیر و بلنگازان هست بوی اوی هم فقیر تینه را کرن و هم زنگین جی زنگین تر دبن. سیستم هری خوشی اوه سیستم هری پیروز جی اوه یه گریدای عدالت جی اوه یه وجدان و مرحمت جی اوه. اجا گر بگوتن که او راستی هانه دجیان مسلمان دا چی بیه آنه بله بگو من چی بیه هندک جی و چی بیه میناک دم حضرت دم عمر کار عبدالعزیز دا هزار رحمه خدا لیبه ده دماوی دا کسی که زکات لی بچه نمایه جبر که به اوه که راستی سیستم زکات خاطیه بلاف کرن خاطیه کم کرن لفقیران خاطیه پارو کرن کس نمایه فقیر. خدای دلوان دو قرآن پیروز دا که زکات لکی چه و حقی کیه به اوه که اشکره نشانه نده که او بمده تزانین. استعیذ بالله ده سوره توبه آیت 16 دا خدای تعالی وها راوی مده که بسم الله الرحمن الرحیم انما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل صدق الله العظيم. انما الصدقات هنگا صدقات یعنی هنگا زکات که واجبن او اینا جبون حسره یعنی تنه جوان را دبه ما فی کسی تونه که جوان صنفان نبه داخازیا زکات بکن هنگا زکات که واجبن فرض داینا وان جبونا کینه او
للفقراء جبونا فقیرانه. فقیر کیه گری باورمندان؟ فقیر او کسا کو مالی وی و یا کدو خبات وی احتیاجی وی پیک ناینه. میناک ام ببیجن لگور مهانه ام حسابی کن مهی دا جرا 10 میلیار لازمه لحاتنا گلی راوی بنی پینجان دایه بیوه که 4 میلیار آن 3 میلیار جرا دیدن. اف کسا به وی رنگی زکات درست جرا وردان و هبونا خانیوی آن عرباویش فقیرتی تانجی در ناخینه چما لارا عربا و خانی ویدنی بین احتیاجی ضروری. والمساکین و زکات واجبش بونه مسکینانه. مسکین کینه گری باورمندان؟ مسکین جی او کسه که مالی وی و یا کسب و احتیاجی وی پیک دینه لیب تمامی تیره ناکه. مثلا مهی جرا 10 میلیار لازمه لی سردستی نیوی جراته بیا کش 6 میلیار 7 میلیار 8 میلیار جراته یعنی احتیاجی پیک دینه لی تیره ناکه. والعاملین علیها زکات جبونا وان کسی که لسر زکات کار دکن کارمند زکات اینه معمور زکات اینه کومی هف دکن بلاف دکن اف کسی به وی رنگی که مشغول وی کاره نه زکات لون جیدشه لارا او بلاف کرنا زکات دا مشغولن کاره که دن اینه کارم بکن لگور اسلامی هر کس نکاره زکات آخوا بده دوی کارمند این زکات معمول این زکات وان زکات من کومی هف بکن گازی فقیر و فقرای لوی بکن و لگور احتیاجی وان بلاف بکن دا کش فقیرتی رزگار ببن درک ببن. والمؤلفة قلوبهم و زکات جبونا وان کسین که نو بین مسلمان نو بین باورمند لهش دلوان تام گرم نبیه درسته که زکات جوانا وردان حقی وان جوانا بیتدان دا که دلوان به اسلام گرم ببه دا که بزام که سیستم اسلامی سیستم نکیچ خواشه سیستم آلی کاریه سیستم را کرنه سیستم مرحمت و شفقته و فر رقاب زکات جبونا وان کولین وان عبدین که پیمان آزادی به سید خواه چه کرنه یعنی کجرته گوتن عبد مکاتب یعنی پیمان که آزاد ببین چه کرنه اسلام دا درست زکات جوان را وردان دا که بکار بین آزاد ببین یعنی اسلام نکو کولتیه دخوازه اسلام او کسی که کولنن دخوازه وانش کولتیه رزگار بکه آزاد بکه میلا اسلامی بال آزاد کرنه ویه. والغارمین و زکات جبونا دیندارانه کسی که دیندار بن زکات جبونا وان جیده دادن. دیندار جی 3 قسم گلی باورمندان یک دین کریه جبو که فتنه و بلا و مصیبت بطافینه یعنی همیشه دنابرا دو قبیلان دا آن دو مالباتان دا آگیر فتنه گش بویده نخوشی مزن چه به جامعه رکجی راد بر دین دیگه بجا بلا او نخوشی بطافه چون گش بویه همجی کسی که خدا محافظه که هاتیه کشتن کی جوی کشتیه نکفشه امینا که ندیاره که قاتلی کجاریوی کیه کتنه پیسی را هفت ده آگر گش ببه جامعه را که خیرخوازی دلخوازی دخوازه و آگری بطافینه ده بجا از حق خوینا کشتیه بدم دا که او بلا بطافه اف کسا بوی رنگی کوکره به قاس کوکریه دین دایه او قاس درسته که زکات جرا وردان قسمه که جی دین کریه قسمه که دین داران جی دین کریه جبود تشته که حلال چش نفس خوارا چش کفلت خوارا جمالبات خوارا آیلا خوارا چش مصلحته که عمومی را یعنی فایده که عمومی را گشتی را وکی چکرنا جامعه وکانیا و ریان و تشتین که فایده عمومی تیده نتشه که وصا چکریه و غیر وان جبوناوی دین کریه اف جامعه را بوی رنگی جی جبونا که فایده عمومی تشه که کتیه بنی دینان دا جبوناوی قاسی وی درسته که زکات جرا وردان
قسم سیامین یه دیندار او کو دین کریش بنا بیا کفیل یکی، یعنی بیا کفیل یکی اوی خواه دیندار حق خواه ندایه آن تنگاسیوی هبی آن سالم نبیا کاچه آن بیا بسبب اکی و تیگریدان اف جامعه را هاجیش مجبوری خواه را بیا پیدا کریه دین کریه دا کو دینی وی جامعه را بده لگور وی دینه درسته کو زکات جرا وردان دا کو جبو تنگاسی خلاص ببه و فی سبیل الله و زکات جبون آن کسی که دریا خدا دا جهاد دیکن، جبون که عدالت الهی حکم خدا در باز جیان ببین جهاد دیکن، جبون عدالت دیکن، جبون آشتی و براتی دیکن، نه کل سر ناو دینی، نه لسر ناو جهاد انسانان تو کجن سر انسانان جه دیکن بوی ناو تشه خراب دیکن، نه او نه جهاده، جهاد اون که دا خازیا حکم خدا دیکن لسر روی زمین و دا خوازی خواشیتیه آشیتیه براتیه دکن خوازم لگور حکم خدا حکم وردان و هر کس بگه هشت حق خواه هر کس بگه هشت معافی خواه آن او کسی که در ریا خوده دا علم دخوینن شبونا خدمت اسلامی بکن خدمت مروایی بکن خدمت عدالت و آشیتی و کویه بکن شبونا آن کسان جید درسته زکات وردان گر فقیر بن محتاج بن او خبات آوان او اشتغال آوان به علمی آن به جهاده که کارو خبات بکه و ابن السبیل و یک جی ریوی یعنی زکات جبونا ریوی آنش کسی که هم ببیجن درکتیه ری و ری دا ما حیری بله دبا دوالاتی دا مالی پر بله در ریویتی دا ما حیری امکانی که به دست خواهی جبه خود تنه حتی که بگه تجیه خود درسته که جرا اوقات زکات وردان بله گلی باورمندان به قرطایی او اصناف صنف که زکات لوان شاب 8 صنف گل معرف به اواکی بچاوکی وجدانی بچاوکی انصافی لوان حقیقتا بنیرد معرف بینه که اسلام چقدر دین خوشیتیه چقدر دین آشیتیه چقدر دین براتیه و دین که نبرا جواکان دا کسان دا نتوان دا اوینتی محبت بکواره لارا او جواکا که به هف زنگین ببین به هف پیش بکردن به هف را ببین ایدی نوان دا نخواشی چنا به حس کرن چید به گلی باورمندان دا خوازی خداش معوه که ام خواشتی چیکن لیسا حیف مخابن اب راستی دجیان مسلمان دا تنیه ام هیوی دارن ام بزانن که اسلام اوه بلمج اسلامی سار ندن ام بزانن زاگون اسلامی یا قرآن اوه ام تماشی مسلمان سختکار و دز نکن ام تماشی اسلامی بکن تماشی قرآنی بکن بلا دل ما به اسلامی گرم به نه بوانا ام لوانا بمیران انسان دروکر و سختکار و سرناوی دینی که خبر جدیدن معرف جنتشان سارده به خدای دلوان حس کرنا خواه پیغمبری خواه حس کرنا دین پیروز و حس کرنا وان حقیقتان و زانین وان حقیقتان نصیب ما بکه مجری حق جدانه که امانت خدا بین بمینند خیر و خوشیده